ابسرت الترند الجديد ذي حول وجاب المزيد، الواحد يحول رصيد ما هذا قد الدادية. فعله ذي فعلها الغبي غر حسنها المغربي، حلفها وقال اطلبي لو نص 300. 20,000 دولار كاش شلتها بلمعة فلاش، ضحكة ما تسر شي بلاش كل العملة النقدية. التحقيق با يستمر لو نجلس نحقق عمر، والموضوع ذي فيه سر يمكن سوق الجنبية. ورث امه مع ورث ابوه واجداده وذي خلفوه، سلمها بكلمة الو وارسلها امد ثانية. نحتاج المحاكك كونن 20,000 من اجل من، ما ذا الحين سيدي حسن قد طارت تقول جنية. احنا في اشد الظروف والمدبر دفعها ألوف، لكن فش تقول للخروف يلعن شكلها تربية. يا رقم الحوالة كفيت وانعت سير من وين جيت، مبلغ ضخم لو لي غنيت واصنع قنبلة ذرية. هنا يا صياد اللبن رزق الفارغة من عدن، حقش مرة طل الرطن يهنا ليش وبالعافية. أهدها رضا واختيار لا ميسر ولا هو قمار، راس المال ولا الضمار مالش دخل يا حالية.